اچھا، داد صاحب، تو گپا ات کہ سارتر ءِ تو مثال دا، اولا تو گوشگا ات کہ سارتر اے بوتا کہ سارتر منی خیال ءَ تہنا نہ وتی، مطلب، راج ءِ ہاترا گپ نہ جتا، آئی جتا، مطلب، اولی آئی پوائنٹ ہمے بوتا۔ بلے شہ وتا چہ علاوہ وتی چپ و چاگرد ءِ مردمانی بارے ءَ اوں آ یک زندگی مثالے بوتا۔ آیا صبا ءِ تخلیقانی تہ چشیں چیزے ہا؟ صبا صاحب، ترا گو کہ آئی ءِ کہ ہما زندمان، ہما موسم کہ دراہ کہ دیستگ نزدیک ءَ، آئی ءَ را اے دو بیان تہا آئی ءَ است، یکے آئی ءِ آزمانک انت، دومی آئی ءِ شاعری ءِ تہا۔ تو کہ یک تخلیق کاری ءِ ساچشتانی تہا کسے ما اے ویژن ءَ را دیست کت کسے کنیں، صبا ءِ کرا ہم گندگ بنت۔ اودا منی ہما کمٹمنٹ ءِ کسے گپاں کہ صبا صاحب، چونکہ من ترا گو کہ یک رندے ما دچار کپتے تہ منا گوشتی، چونکہ مزنیں نبشتہ کارانی یک جوانی بی، من گوشی کہ داد، من کسے وانگ ءِ کسے مردم ءَ نبشتہ کنگ ءِ مردم نیاں۔ ای وائی مزنی ءَ، چونائی آ نبشتہ ءِ ہم مزنیں مردمے، مزنیں نامے۔ چونکہ ما یک فیصلہ ءَ کنگ نہ، زندگی مئے کرا ما مشکلیں مردم، فیصلہ مئے کرا نیست۔ سارتر ءِ کرا زندگی مانا یک فیصلہ۔ اور اے فیصلہ تئی وتی جندے گوما ہوں بیتیں، تئی راج ءِ ہاترا ہوں بیتیں، اور انسان و مردمگری ءِ ہاترا ہوں بیتیں۔ و صبا ءِ کرا اے سہیں موسم کسے ما دیستے تہ ارزانی ءِ گوما، اگاں نیستی و نیزگاری و بزگی کسے گپا جنگا تو ایوکا ای آئی راج و آئی زندمانی گوں بندوک نہ یا، بلکہ ہر کجا کہ ہمے نیستی و بزگی است، ای ہماہانی اوں گپ اتاں۔ و دگہ چیزے ہم گوشاں کہ شروعات ءَ گوشتگا کہ صبا یک استاد یہ پیما، آئی تو دو دگہ ایک چیز بیتگا۔ یکے ایشا کہ بلوچی ادب ءِ تہا چونکہ آ اے ٹیم ءَ کہ 89 ءَ کہ ماہتاک بلوچی ءِ گوما کہ کار کاں، ادا آئی ءَ را کستیں نوکیں نبشتہ کارانی کجا ہم کستیں یک چیزے دیستگ ءَ، آزمانکے، شعرے، آئی ءَ را کاغذ نبشتہ کتگ ءَ۔ چنت ما وت ہوار اتیں کہ منا را آئی ءَ 30 کساس ءَ کسے کاغذ کسے نبشتہ کتا، اے دگہ مردم ءَ باز نبشتہ کسے کتا۔ اور دگہ یک کارے است، بندات ءَ یہ تب کسے فکشن ءِ نیمگ ءَ، افسانہ ءِ نیمگ ءَ۔ اور آئی ءَ را کاغذ نبشتہ کو آزمانک نویسانا، اور بازیں آزمانک نویسانی کرا بگندے کاغذ باں کہ شما دوستگیں افسانہ کسے کجام ہیں اور شما کجا زمانگ ءَ چاپ بیتگے، کتاب چاپ بیتگے۔ آئی خیال ہے کہ من 40 سال بلوچی آزمانک یک انتخاب کسے دیما بیاراں۔ اچھا۔ و ای آئی باز مزنیں کاری ہم، ای ردا آئی باز پٹ پول کتگ۔ اگاں مرچیگیں اولی آزمانک کسے کجام ہیں، کسی نبشتانک تہا درا بی، ای ہمائی ریسرچ ہیں۔ صبا دشتیاری کسے چونکہ کاراں چہ ابید من کہ آ یک بلوچی لبزانک ءَ را یک مزنیں استادے یے۔ و آئی روگ ءَ ما مدام ہمے سما کنیں کہ مئے کرا یک چاگرد انچیں مردمے ہست، مارا گوشی کہ اے وانگی ایں، آ وانگی نہ ایں، یا کجا مردم چون وانگی ایں، یا کتاب چون کستے وانن۔ اے رنگ سائگی بوگ ہوں سکیں مزنیں کستے گپے کہ مروچی ما ایشی ءَ چہ زبہریں۔ ڈاکٹر صاحب، اور ہمیں یکیں سوال کہ ما اولا داد صاحب ءَ را جست کو، ہمیشہ را من کمو گیشیناں تئی نیمگا کہ صبا صاحب ءِ آخری وہد و پاساں گیشتر آئی نزدیکتریں مردم تو ات، آئی ہمراہ گیشتر ہمراہ داری تئی کرا یا تو بازیں کار شما ہوار کرتگ اتاں۔ من صرف ترا تہنا ہمے یکیں جست ءَ کناں کہ اے شاعر، اے فلاسفر، اے نبشتہ کار، اے عاجزیں، اے پکیریں مردم، اے گوتم بدھ ءِ منوک، اے آخری وہد ءَ انچو تہل و انچو سخت بو، اشی سبب چی اتاں؟ باز جوانیں جستے، ما لوٹگ ءَ اتاں کہ ہمے جست بی، چونکہ ہما واجہ داد ہم گوشتگ، جست کتگ کہ آئی ءَ گوشت کہ ما گنداں کہ منی ہما نودربر کہ من وانینتگاں، من رودینتگاں و من آیانی ہر ڈولیں ہیال داشتگ و مرچی من آیانی مسخ شدہ لاشاناں گنداں، ہما مردم، ہما ورناہاں کہ من چو پل ءِ پیما رودینتگاں، من ہر چیزے ہیال داشتگاں، من تیوگیں بلوچستان بہ بی یا کراچی ءِ دمگ بہ بی یا ہر کجا کہ آئی ءِ نودربر کہ آئی ءِ لوٹوک بیتگاں، آیانی میت ءَ چست کنگ ءَ، وہدے کہ وتی کوپگ ءَ گوں چست کنت، بزاں کہ گوشی من دم برتگ۔ من یاد انت، یک میتے ءَ من شتگ اتیں، بلائیں نامیں مردمے مئے کراچی توکا ملیر ئیگا۔ گڑا استاد سک باز جذبہ بیت، ما گو استاد تو تئی پریشر برز رو، تو وتی خیال ءَ بدار، تو اے گپاں پرچے چو کنگ ءَ ئے؟ تو سیاسی سروکاں بازیں ہمودا اتاں۔ تو گوشتی، گوشی، ما بامری صاحب چتو برداشت نہ کناں و چتو منی لہجہ، منی زبان نرم بیت کت کن و چتو ما جیسے کوکار مکناں کہ ہمے ورناہ کہ ما رودینتگاں، مرچی ما آئی شگل ءَ صورت ءَ آئی ءِ دیما پجا آرگ ءَ ہم منا دشواری بئیگ کہ آیا ہمے مردے، ہمینچو مسخ کنگ بیتگ ات آئی ءِ لاش۔ تو پدا گندگ ءَ کہ منی بزگیں راج انچو کہ درت پچیں، گریب ایں، تو آئی ءَ نہ تھنا آئی ءِ روزگار ءِ معاملات باز آں، آئی ءِ وانگ و زانگ ءِ معاملات ہوں ہستاں، آئی ءِ صحت ءِ معاملات ہوں ہستاں، آئی ءَ ہبر کنگ ءِ ہم اجازت نے، آئی ءَ حتیٰ کہ گریوگ ءِ ہوں اجازت نے۔ تو ما اے گپ کہ اشکتگ اتاں، گڑا ما گوشت، استاد، گڑا اے کاراں من تو چطور کت کنیں؟ اے گپ کہ سسٹمے ہستے، نہ تھنا بلوچ بلکہ ہر قومیت بابت ءَ بئیگ ءَ انت، درو مردمے گلہ کنگ ءَ انت۔ گوشی، نہ، اے مردماناں تاکہ تو گوشا نہ گرے، تاکہ اشانی دپا کوکار نہ کنے، تو اشانی دیما نہ اوشتے، تاکہ وتی لہجہ، وتی زبانا سخت نہ کنے، وتی رویہ سخت نہ کنے، اے ترا نہ مارنت۔ تو منا یاد یک واقعہ وجہ مطلب بگوشاں، کراچی ءَ ما شتگ اتیں، لائبریری ءَ چہ در اتکگ اتیں، گڑا ما سیفی لائن ءَ بغدادی ءَ رسینت واجہ، پدا نیم ساعت رند منا ٹیلیفونی کو، گوشی تو اتک کنے پدا منی کرا؟ من گو واجہ بالکل من کایاں۔ ما شتاں، من گوشی بیا منی برازاتک ءِ سالگرہ ایں، بزاں جشن تولد ایں، ما اے سالگرہ ءَ کیک نہ زرتہ، برے پجیگ ءَ صدر ءَ کیکے زیریں۔ ما شتیں، ما کیکے زو، ٹریفک رش ءَ، بلے ما چاریں مردمے بلاہیں، اے چونکہ ٹرا ٹرے مارا فالو کنگے، تاکہ ما پاسپورٹ آفیسر ہستیں، مرد گاڑی مئے دیما داشت، استاد گورجیگے گے لگے زا و بدا۔ ما ایر کپتاں گاڑی ءَ، ما کستیگے ءَ بلاہیں ٹری ءَ۔ تو استاد ءَ ما گو کہ اے مرد ءَ ما و ہچ نہ کتگ، گوشی مرد ءَ تو نہ زان ئے۔ ہما بیکری ءَ چہ بگر مارا فالو کنگ ءَ ات، ادا ایشی ءَ نہ کجا نہ کجا اے لوٹی اے چیزے بہ بی۔ تو من گنداں کہ استاد آئی ءَ گوں باز پہ براتی، پہ کلچر، پہ فرہنگ، پہ ہما دود ءُ ربیدگ ءِ صورت ءَ گپ ءَ، واجہ اگر مارا چہ ردی بیتہ مارا بہ بخش۔ ما چاریں مردک ءَ بد و بیرا گوشگ ءَ۔ گڑا استاد ہمے دوران دل ءِ آپریشن ءَ بیتگ ءَ۔ ما کستیگے، استاد ءَ من ءَ گو تو بیل ایشی ءَ۔ تو گڑا ما چاریں ما کہ لوگ ءَ رستیں، استاد ءِ پریشر سک باز برز ءَ۔ من گوشت تو نارمل بہ بے، گوشی بہ بے، اے است کسانیں کسانیں معاملات ءَ۔ اے منی ذات ءَ گوں بیگ ءَ آں، اشاں من برداشت کت کناں، بلے من ہچ وہد برداشت کت نہ کناں۔ من شیر علی ءِ موت ءَ، من واجہ کئی غلام محمد بلوچ ءِ، غلام محمد ءِ لاش ءَ، یا ما منیر ئیگ ءَ، یا ما بگوشاں واجہ بگٹی ئیگ ءَ، ایشی درائیں گپ جتگ اتاں۔ تو من حیران آں کہ ما چتو بگوشیں کہ ایشی لہجہ سخت نہ بی، چتو ما گوشت کنیں کہ آئی ءِ جو استیں رویہ سخت نہ بی، رویہ سخت بی، اے نیچر ایں۔ بلے استاد یک حساسیں مردمے ءَ، استاد ءَ وتی راج ءِ تب زانتگ ءَ، آئی ءَ وتی راج ءِ نفسیات زانتگ ءَ کہ منی راج، من گوں استاد ترا گراں بند کناں، ترا جیل کناں۔ گوشی، امیر صاحب، اے 100 سال منا جیل نہ کناں، منا جناں بلکہ، بلے منا جیل نہ کناں۔ تو ما گندگ ءَ ایں، استاد ءَ یک پیغامے دات۔ اگر استاد زندگ بہ بیتیں، دگہ 10 کتابے نبشتہ بکتیں، بستر ءِ سرا بمرتیں، نپادانی سرا بمرتیں، اینچو مردمان آئی ءَ جو استیں شاید چے گوشنت کہ عزت و احترام بداتیں، چیا کہ ما مردہ پرست ایں۔ استاد واحد شخص ایں کہ آئی ءَ زندگی انچو احترام است، مرچی دنیا چتا شہید بیتا، منی خیال ءَ گیشتر احترام بلوچ راج ءِ دل ءِ توکا اے موجود ایں۔ اچھا داد صاحب، من تئی باز وہد نہ گراں، یک سوالے ترا من انگتاں جستے کناں کہ تو اے گپ من جیا کمو ریپیٹ ایں، بلے پدا ایشرا من دوبارہ کناں کہ مئے گوشداروک ایشرا شری سر سرپد باں۔ یکے و ایش کہ صبا ءِ ازمی بالاد ءَ تو کجام رنگ ءَ گیشین ئے؟ مطلب صبا ءِ سوبمندی ءَ تو آئی کجام ساچشت یا جہد ءَ دیما ایر کن ئے؟ صبا ءِ اولی پجار من گوں کہ اگاں ساچشتی حساب ءَ ما اے زیراں، ما یک آزمانک نویسے آئی ءَ گوشاں۔ چو صبا دشتیاری بلوچی لبزانک ءِ مزنیں نامے، آئی پولکاری و آئی ادارہ جوڑ کنگ، آئی کارانی کنگ، یک انچیں عاشقے کہ وتی زبان و لبزانک ءَ گوں کہ آئی روگ ءَ چہ پد آئی عہد ءَ را، وتی زمانگ ءَ را اے سکین داتگ کہ تہنا یک مردمے ہم اینچک کار کت کن اگاں وتی زبان ءَ گوں یک جوانیں رنگے ءَ، کمیٹڈیں رنگے ءَ کہ استیں عاشق بہ بیت۔ اگاں ما بزانیں، اگاں اے گپ ءَ را ما کمو جہلانک ءَ برویں، صبا چو کہ من گوں کہ آئی اولی اور آخری منی کرا یک پجارے، آ یک آزمانک نویسی اور دومی کہ استیں یک شاعری ہے۔ شاعری آئی چی کساس ہے کہ ایش سرا آئی کہ کلیات کسے کہتے ہیں، ما ایرا وانیں، پدا آئی سرا جوانیں رنگی ءَ گپ بیت کت کن۔ بلے چونکہ آزمانک ما اے ونتگاں و آزمانکانی سرا ما اے باز برا نبشتہ ہوں کسے کتا، آ زندگ ہوں بیتا۔ و آئی آزمانک من گوں بلوچی لبزانک ءِ نوکیں دور ءَ سماجی چاگردی زندگی ءِ پژدر ءَ اور لیاری ءِ زندمانی ءِ پژدر ءَ اور انسان ءِ کستیں ناانصافی، آئی ءِ بے سوبی، آئی ءِ تنہائی، آئی ءِ ایوکی، اے ردا آئی ءِ مزنیں کمالے کہ آئی ءَ وتی فکشن ءِ تہا پیش کتا، بیان کرتا۔ اور یک استادے، یک عہدی ءِ، زمانگی ءِ، لبزانک ءِ، ادب ءِ، اور یک سکینے، یک انچیں سکینے کہ ما گوشاں کہ مئے کرا سید ہاشمی ءَ چہ پد، اور یک گپے شمس ءِ خیال بہ بی کہ لازم یک عاشقے دومی مردم ءِ عاشق بی، سکین مردم زیری۔ اگر صبا دشتیاری کرا سید ہاشمی ءِ رنگ، داب، آئی کار کنگ، آئی ءِ عشق مہ بیتین ءَ، بگندے صبا دشتیاری ءَ اے کار مہ کتین ءَ۔ پمشکا ہر عہد، ہر زمانگ کسے یک دومی مردم ءَ چہ سکین رنگ اے ہاترا زیری، اے وڑا ہم زرت کت کہ استے کاں۔ تو ما گوشاں کہ صبا ءَ ہچ نوشتہ مہ کتیں۔ آئی ءَ انڈکس ءَ ہوں کار مہ کتیں، آئی ءَ را آزمانک ہوں نوشتہ مہ کرتیں۔ بلے اے کہ ملیر ءَ اے لائبریری، اے کتابجاہ ءِ کہ بنجاہ کستیں آئی ءَ را ایر کرتا۔ اے بنزہ آئی ءَ را ایر کتا، اے بنشت ایر کتا، اے کستیں تا بلوچی لبزانک، بلوچ راج استیں۔ آ کجا کہ ہمیدا کہ چیزے پٹگ ءَ، چیزے شواز ءَ، ریسرچ ءَ کستیں کہتیں، اول سرا آئی دپا، آئی زبان ءَ بس ایوک صبا ءِ نام کئے۔ او ہمے ہم بلوچی ءَ را۔ من ہوش اتاں کہ آئی ءَ را وت اے گپ ءِ سما بیتا کہ باز برا کہ من نوشتہ ءَ من گوشاں کہ صبا دشتیاری ءَ بلوچی ادب ءِ اے دگہ مردماں کہ آیاں کہ زبان ءِ گوما عشق بیتا، آ باز برا آزاد نہ بیتگاں۔ مئے کرا باز برا ما کار اے ہاترا کتا کہ زبان زندگ دارگی۔ اے دگہ زبانانی تہا مردم زبان زندگ دارگ ءَ کسے نوشتہ نہ کناں۔ اے کسے وتی وجود، وتی بہینگ ءِ درشان ءَ کسے نوشتہ کناں۔ نی صبا ءِ کرا اگہ دراہیں راجی جیڑہ، زبان ءِ زندگ دارگ ءِ جیڑہ کسے مہ بیتیناں، تو بگندے صبا دشتیاری ءِ کسے ادبی بالاد و آئی شخصیت مرچی اے مہ بیتیں کہ اے رنگ ءَ ہستیں، بالکل یک ناول نگاری ءِ رنگ ءَ، یک مزنیں شاعری ءِ رنگ ءَ، یک آزمانک ءِ نقد ءِ ردا آئی ءِ، پرچا کہ آئی یک بارے است، آئی تجزیہ و تبصرہ کہ ما گندیں، انگریں واہگ کتاب ءِ تہا یا آئی گپ و گشتانکاں تہا سما کسے کنیں، آ یک فہمیدیں سرپدیں مردمے ءَ، وتی زبان و لبزانک ءَ چہ ابید اے دگہ زبان و لبزانک ءِ چست و ایراں چہ ہم سہی ءَ۔ بلے چونکہ آئی ءَ را باز بر تخلیقی مردم ءَ را ما ہر وقت سرپد باں کہ تخلیقی مردماں آئی ءَ را جتا کشتا، ایوک ءَ راجی دیما کتا اور راج دیما کسے کتا، پمشکہ شاعری ءَ برے برے ہم کسے آ آتکا، آئی ءَ را ازم ءَ را یلا داتا، آرٹ ءَ یلا داتا، تچکا کسے بیان کنگ ءِ ہنر زرتا۔ بس ایوک ءَ یک میسجے بہ بی، و میسج منی راج ءَ را سر بہ بیت۔